قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یک عرب عالم دینی فرمانی کہ من جاگہے شتوں، یک پروگرامے آ سعودی عربا چہ ڈن، پروگرام ءِ تہا یک جوانے پاد ات، منا جستی کو کہ تو کجا ئے مردمے؟ من گوشت کہ من سعودی عربیہ عالمے آں۔ گوشت کہ ہو۔ گوشتی منا افسوس، یک ہبرے ما گلہ کنگ لوٹی کہ سعودی عرب ءِ تہا عرب عالمانی تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ محبت نیست۔ گڑا من غصہ بوتوں، جذباتی بوتوں کہ اے چونیں ہبرے تو کنگا؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ محبت مئے جزو ایمان انت۔ اے وڑ بوت نہ کن کہ کسے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت مکن۔ من گو اے گپ ءَ تو چطور گوشگا ئے؟ دلیل چی؟ گوشتے ہمے وجہ ءَ کہ سجیں دنیا ءَ 12 ربیع الاول ءَ عید میلاد النبی بی، بلے شمئے کرا نہ بی۔ شما میلاد النبی نہ منائیں، جشن نہ کنے، وشکامی نہ کنے۔ تو ما ایشی ءَ را گوشت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ محبت مارا اے چیزاں چہ داری۔ ما ہمے واسطہ نہ کناں کہ واجہ ءِ محبت مارا مکن۔ آ حیران بو، جست کو واجہ ءِ محبت چو شمارا نیلی کہ واجہ ءِ پیدائش ءِ روچ ءَ شما خوشی بہ کن۔ گڑا ما آئی ءَ را جست کو تو بگوش کہ اے کہ شما عید منائنے، جشن منائنے، اے روچ ءِ توکا اے اللہ ءِ عبادتے، طاعتے یا کہ گناہے؟ یقیناً آ مرد ءَ را لاچار گوشگی ءَ کہ عبادتے، طاعتے، گناہ و گوشتی نہ کن۔ آئی ءَ گوشت کہ طاعتے، عبادتے اللہ ءِ۔ پدا من جست کو منی دومی سوال اشی، اگر اے اللہ ءِ عبادت و طاعت، فرمان برداری، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے طاعت و عبادت ءِ بارہ ءَ معلوم بوتا نہ بوتا؟ ظاہر ہے آئی ءَ گوشت نہ کن کہ واجہ ءَ معلوم نہ بوتا۔ تو آئی ءَ گوشت کہ ضرور واجہ ءَ معلوم بوتا اے طاعت ءِ بارہ ءَ۔ گڑا سیمی جست من کو، من گو سیمی سوال اشی، اگر واجہ ءَ معلوم بوتا اے عبادت، اے نیکی، واجہ ءَ اے امت ءَ را گوشتا ہوں یا کہ نعوذ باللہ چیر داتا؟ نوں اے مرد بس ہے کہ پرچا چو بگوشی کہ نعوذ باللہ واجہ ءَ چیر داتا، آئی جند ایمان خطرہ ءِ توکا بی۔ کہ پرچا پیغمبر آئی سرا ہرچ کہ رسالتے کہ ہرچ حکمے کہ آئی ءِ سر ذمہ داری ہے، لازم ہے کہ آئی ءَ امت ءَ را سر بہ کن۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ او رسول، ہرچی کہ اللہ ءِ نیمگا تئی سرا دیم دیگ بوتہ، ایشاں مردماناں سر بہ کن۔ و اے پیغمبر ءِ ذمہ داری کہ امت ءَ را تمام دین ءَ سر بہ کن۔ حجۃ الوداع ءِ موقع ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کراماں ہمے جست کو کہ قیامت ءِ روچ ءَ شمارا منی بابت ءَ جست بی کہ آیا نبی ءَ شمارا منی پیغام سر کتگ؟ شما چی گوشے؟ واجہ ءَ زانتا عبادتے، گڑا واجہ ءَ اے امت ءَ را سوج داتا یا کہ نہ چیر داتا؟ تو آ گوشت نہ کن کہ نعوذ باللہ واجہ ءَ چیر داتا، پرچا نبی ءِ بارہ ءَ کسی بگوشی آئی ءَ اللہ ءِ حکم چیر داتگاں، آ کافر جوڑ۔ نو اے ہوں گوشت نہ کن کہ واجہ ءَ امت ءَ را گوشتا ہوں، اگر گوشتا ہوں نو من جستگی کجام حدیث ءَ مان انت، کجام قرآن ءَ مان انت؟ ہچ نہ قرآن ءِ تہا است، نہ حدیث ءِ تہا است۔ نہ صحابہ کرام کتا، معلومی عبادتی نئی، وت گڑتگیں چیز۔ و اسلام توکا وت گڑتگیں چیز را ویلیو نیست، بڑی دوست۔ واجہ فرمائیت، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کسی ای مئے دین توکا نوکیں عبادتی جوڑ بکاں، نوکیں بندگی جوڑ بکاں، نوکیں شریعتی بیاری، نوکیں حکمی بیاری، فهو رد، آ اللہ دربارہ مردود۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.